فرمائے نے سچ ٻجھے تے میݙے یار ٻجھے، یارو میݙیاں تیاریاں عرشیں تے منیج ڳن، میݙیاں جھوکاں رب کنے منیج ڳن۔ تہاں کنوں مکلاوݨ آیاں، اتنی پچھواوݨ آیاں، او رل وسدے ݙسو تاں سہی، کیجھی نبھائی وینداں، دھاڑ دھاڑ پئے ڳئی اے۔ صدقے ونڄوں آمنہ دا لالا، اساں تاں دوزخ دے مہمان تھئے کھڑے ہاسے۔ سئیاں چٹا لئی ویندی، دوزخ کنوں بچائی ویندی، اڄاں پچھدی کیجھی نبھائی وینداں۔ فرمائے نے یارو، میݙے رب دی پیشی ݙاڈھی ݙکھی ہے۔ جے میں کہیں کوں ݙکھایا ہوواں، کہیں کوں روایا ہوواں، اڄ میں کنوں حق گھن گھنو۔ مسلمانو، تیݙے میݙے سمجھاوݨ کیتے، سبق سکھاوݨ کیتے، جݙاں مدنی اعلان فرمایا، عاشقیں کنوں کوئی جواب نہ آیا۔ ݙو واری مدنی اعلان فرمایا، تریجھے پھیرے میݙے مدنی جوش ݙکھایا۔ فرمائے نے ڳالھ سݨو مبارکہ، جیڑھا اڄ حق لکیسے، قیامت اچ حق طلب کریسے، میکوں رب دے سامݨے شرمیسے، مدنی متھے نہ لیسے۔ جݙاں مدنی جلال ݙکھایا، ہک چنڈ کنوں حضرت عکاشہ تڑپ تے الایا۔ واہ واہ، بہت اچھا۔ آہدے محبوبا ول ول چابک نہ لا، سئیں فلانی جنگ ہئی، تہاݙا گھوڑا تیز ہا، میݙا گھوڑا مٹھا ہا، چابک ماریا ہاوے گھوڑے کوں، لڳ پیا ہا میݙی کنڈ تے، حق بݨے تاں حق رسائی ڄل۔ دھاڑ دھاڑ پئے ڳئی ہے صحابہ وچ، آکھے نے عکاشہ، کئی ݙینہہ دا مدنی سئیں دا بیماری دے بستر تے سمݨ والا وجود، وے حضور کوں مارے چابک، اساݙی جند نکل ویسے۔ حضور نیڑے سݙیے، متھا چمیے، فرمائے نے ونڄ یارا، جیجھا دل کری چابک چائی آ، حق رساوݨ والا سوہݨے محمد کوں تاں بݨائی آ۔ سبحان اللہ۔ آہدے سئیاں چابک کی ہے، او جیڑھا میکوں ماریا ہاوے، او ڳنڈھیں والا، او مٹھیڑے والا، جیڑھا عید تے چائی آیا ہاوے۔ سئیں میں وی اوہو چیساں، اوندے نال حق رسیساں۔ حضور دے ہنجوں لڑھ ڳئے، فرمائے نے وݙا ݙکھ ݙتی وے عکاشہ، وے اوہو چابک میݙی دھی زہرا لکائی ٻیٹھی ہے، ابے دی تاں آخری نشانی بݨائی ٻیٹھی ہے۔ اوں کنوں گھنݨ ای وݙا ݙکھ ہے۔ اچھا وے بلالا، چابک اوہو چاویں، لیکن میݙی دھی کوں راز نہ ݙساویں۔ او اولاد کوں ابے نال پیار ہوندے، جیندا پیو مر ونڄے، انہیں دا رووݨ نال وپار ہوندے۔ میݙی دھی کوں جے ݙسو، چابک ݙیندیں جند چا ݙیسے۔ مسلمانو، جݙاں ٹرین حضرت بلال، نکتن ہنجوں دے نگال، فرمائے نے روندا پندا جݙاں علی دے در تے ڳئے، رواٹ ای مکے تاں آواز ای نکلے۔ صبر دا پتھر سینے تے رکھیس، آہدے یا اہل بیت علی، او علی دے گھر والے، اماں زہرا دروازے کنوں لک تے آ کھڑی ہے، دوڑ تے آئی ہے، آکھے بھرا بلالا، میݙا ابا بیماری نال مسجد ٹر ڳئے، ݙس میݙا ابا ٹھیک ہے یا کائنا؟ فرمائے نے اماں خوشحال ہن حضور، صحابہ دیدار کریندے ٻیٹھن، اپݨا دل خوش کریندے ٻیٹھن، اکھیں ٹھریندے ٻیٹھن۔ بی بی آکھے بھراوا، جے مدنی اوݙے ہن، توں ایݙے کیا گھنݨے؟ جݙاں حضور تھئن، ایݙے کیا کرݨے؟ مسلمانو، جتنی رووݨ تے کنٹرول فرمایا، رووݨ تاں رکݨ اچ نہ آیا۔ چھپائی لاکھ، پر محبت نہ چھپ سکی۔ آنکھوں نے رو کے یار کا اظہار کر دیا۔ جݙاں چابک دا ناں گھدس، دھاڑ نکل ڳئی اے۔ اماں زہرا چادر ہی پئی اے، چابک ہی چئی اے۔ آہدی بھراوا، تیکوں حضور دا واسطہ اے، رب دا واسطہ اے، بیت اللہ دا واسطہ اے، ݙس میکوں، نہ مدنی دے جنگ تے ونڄݨ دے ݙیہاڑے ہن، نہ حضور دے سفر تے ونڄݨ دے ݙیہاڑے ہن، نہ کہیں کوں سزا ݙیوݨ دے ݙیہاڑے ہن۔ اے چابک چبھدا کیوں پے؟ مسلمانو، رو تے آہدے بی بی، اے بارہا چاوݨ دا ناں، او سینے دے وچ ماوݨ دا ناں، منہ کھول تے ڳاوݨ دا ناں، ہݙ چم جلایا کیا کراں۔ واہ، واہ، سبحان اللہ۔ مسلمانو، آہدے بی بی، حضور فرمائے حق منگو۔ عکاشہ چابک جھل کھڑا ہا، اڄ حق منگیس، مدنی حق ݙسیسے، امت کوں ݙسیسے۔ او جݙاں مرݨ کیتے تیار تھیواہے، جݙاں حاضر رب دی دربار تھیواہے، پہلے رل وسدیاں دے حق رساہے، ایویں ٹہکدے تے میݙے قریب نہ پیواہے۔ سبحان اللہ۔ ڳالھ میں مکائی ٻیٹھاں، 2، 3 منٹ دی ڳالھ ہے۔ جے تاݨی تام آندے تاں سبحان اللہ کرو، آپاں مکمل چا کروں۔ سبحان اللہ۔ پاک بی بی آکھے، میݙا بھراوا، ݙساں جتھاں میݙے مدنی کوں چابک مریسن، میݙا علی ٻیٹھے یا کائنا؟ اماں ٻیٹھے۔ فرمائے نے، میݙے حسن حسین ہی ہن یا کائنا؟ اماں تڑپدے ٻیٹھن۔ آکھے، حسن حسین کنے سنیہا پڄاویں۔ آکھے، اماں زہرا آہدی ہئی، اپݨی جند میرے میرے کریجو، میݙے مدنی تے پھل دا بار ہی نہ سریجو۔ جے اڄ چپ کر کھڑیو وے، ول اماں دے متھے لڳݨ دیاں امیداں نہ رکھیجو۔ مسلمانو، المختصر، جݙاں چابک چبھ تے آئے، عاشقیں دیاں دھاڑاں نکل ڳئن۔ صدیق اکبر اٹھی کھڑے، اوئے میاں، میں ٻڈھڑے کوں 70 چابک لئیا، میݙے مدنی کوں معاف فرمائیا۔ حسن حسین اٹھی کھڑن، فرمائے نے، عکاشہ، کائنا سݨیا ہاوی؟ مدنی فرمیندن، سر کنوں لا دُنی تئیں حسنین محمد، او دُنی کنوں لا پیریں تئیں حسین عین محمد۔ اساں ݙوہیں کوں رلا چا، شکل محمد دی بݨا چا، جیویں دل کری چابک لا چا، پر نانے ساݙے کوں معاف فرما چا۔ سبحان اللہ۔ علی سئیں اٹھن، فرمائن، یارا، کئی واری تاں سݨی، حضور فرمیندن، علی دی جان محمد دی جان ہے، میکوں چابک زور دا لئیا، مدنی کوں معاف فرمائیا۔ حضور فرمائنے، مبارکا، صدیق دی قربانی قبول، حضرت علی دی قربانی قبول ہے۔ حسن حسین، 1,24,000 صحابہ دی قربانی قبول ہے، پر حق اوویں ݙیوݨے جیویں بݨدا اصول۔ جے تاݨی میں چابک کھاوݨا کائنی، میݙا رب منیجݨ چ آوݨا کائنی۔ جلدی کر عکاشہ، متاں عاشقیں دی جند نکل ونڄے۔ آ چابک مار کے۔ حضرت عکاشہ قریب ڳئے، ہتھ ٻدھ تے آہدے، ماہیا، ادب تھیندے۔ آکھے تاں حق الاواں چا۔ فرمائے نے، ݙس کیا آہدی؟ سئیں، جݙاں میکوں چابک ماریا وے، چولا تاں میݙی کنڈ تے کائنا ہا۔ سئیں، تساں تاں جبہ مبارک پئی ٻیٹھو۔ آکھو تاں ایویں حق رساواں، آکھو تاں جیویں میں ہم اوویں بݨو۔ فرمائے نے، نا نا، جیویں توں ہاویں اوویں میں بݨساں۔ حق پورا ہووے، ادھورا نہ ہووے۔ مسلمانو، جݙاں مدنی سئیں جبہ لہایا، عکاشہ دے دین مہر نبوت کنکشن پایا۔ فرمائے نے، چابک ادب نال رکھیندے۔ مدنی دی مہر نبوت کوں بوسے پیا ݙے۔ آہدے ربا منت لا چھوڑی، میݙا حق رسوا چھوڑی۔ مدنی دی مہر نبوت چمݨ دا وارا تاں ݙیوا چھوڑی۔ سبحان اللہ۔ حضور فرمائے نے، او ماں مری، اے کیا توں تماشا بݨا چھوڑی؟ آہدے سوہݨا، خود تاں فرما چھوڑی جو جیندا جسم میݙے جسم نال رل ویسے، اوں کنوں تاں دوزخ دا آرڈر ٹل ویسے۔ میݙا سئیاں، میݙی جرات ہے، میݙی کیا، میݙی ماں دی جرات ہے جو تیکوں چابک ماراں۔ سئیں میں آکھیا میں اڄ حق ٻیٹھا منگدے۔ آہدا ٻیٹھے حق رسو تے ایہو بہانہ نہ بݨاواں، حضور دے مہر نبوت تے ونڄ تے میں بوسہ پاواں۔ فرمائے نے یار تیں تاں مہر نبوت چمی، دوزخ حرام کرئی، عاشقیں کوں تاں روا روا تے مار گھتی۔ آہدے سئیاں، میں تھوڑا آکھیم، تیں نہیں آکھیا، جیڑھی اکھ میݙے عشق اچ زارو زار ہوسے، اوندے اتے بھا دوزخ دی مردار ہوسے۔ میݙا کریما، جے تیݙے عشق اچ نیر وہائی ٻیٹھن، میݙا کریما، درجے وی تاں بلند پئی ٻیٹھن۔ معلوم تھیندے حضور عاشقیں کوں حق رساوݨ دا پورا سبق سکھائی ٻیٹھن۔ یارو حضور سئیں آخری ٹائم تاں سارے کنوں پچھن، آپاں تاں اندر جھاتی پاؤں تاں کہیں کوں ݙکھائی تاں کینسے ٻیٹھے، کہیں کوں روائی تاں کینسے ٻیٹھے، کہیں دا وگھا پچائی تاں کینسے ٻیٹھے۔ اڄ آہدن وگھا پچائی ہوسوں، حج اکبری چھکائی ہوسوں، عید ݙے تے مݙی لنگھائی ہوسوں۔ نہ وے نہ، لکھ حج تے جاویں، جے تاݨی حق والا معاف نہ کریسی، مدینے والا محمد متھے نہ لیسی۔ اڄ موقع ہے، اے دنیا دی چوکھی زندگی ہے یار۔ پہلے ولا ہی 100 سال ہوندی ہئی، ہݨ تاں 40، 50 تے اوکھے پئے پڄدے۔ ہیندے کیتے جو ٻنے کھتروڑوں، کہیں دا مرلہ ولا گھنوں، بھیݨ کوں روا تے اوندی زمین پچا گھنوں، بھتریجے بھݨیجے کوں روا کھڑوں، زمینیں تے قبضے پا گھنوں۔ اے تاں اتھائیں رہ ویسن تے مٹھا محمد رس ونڄے، بھلا جھڳا مس ویسے یا کائنا۔ اللہ حضور دے صدقے حق آپاں کوں اگر رساوݨے ہوون، حق ادا کرݨ دی توفیق ݙیوے، کہیں دے حق کھاوݨ کنوں معافی ݙیوے۔ اللہ مرحوم دے درجات بلند فرماوے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔